باريت ولا السلام عليك اسي كلي شريف خان كلي مير شريف خان كي اورفيا مكتي چپري منم پانتا تو دا ویلاگی جوړ کرنے گچ اور دا خاطر ہے کہ مخلوق معلوم مرے دس انت معلوم مرے دا باز ان کی خوشخبری ہے سے نمیرا مرو رے کہ دا اچانک دا گاڑی تھی ٹھیکچر تھی دس انت خوشخبری اس مرو خوشخبری نوں کہ دا دے کہ دا دیر اراک کے بننگ تھی ہے ٹینکی نا دا کرے صادق بلوچ دا سپیشل کلی شریف خان والا لیکن رعایت تھی 1000 روپے ٹینکی 1000 روپے ٹینکی خلق لیتا تو داڑے دانا فون نمبرم خلو کے اچھا دا فون نمبر تھا 0345321481 رابطہ زائد علی زائد علی ہم ننا سنگت تے ننا جوانو علم سے او ہم عورتوں اٹھائے چھے کاروبار تھی یا ڈرائیوری کرنے گا تھی یا گڑاس کرے اور اوڑا مسئلہ لیکن دا والا فون نمبر ہے 0345321481 اچھا نند اسکان استاد ہے استاد السلام علیکم میں کیا شکر کس یار اچھا آل والا طبیعت تک سیاتا کمارو الحمدللہ اللہ نے سان شکر اچھا ٹھیک ہے ٹھیک ہے تو دا سنی دا پا دا ٹینکی کنے معلوم اچھا خبر محسوس ہوس صادقی خانہ ٹھک جی آن تو کلی شریف خان والا تھی کنو انت رعایت کرے نوے یار بس داڑے فلال خلقونو 1000 روپی رائے تھے اچھا صرف اناڑی جی آن اچھا پیشن ہے پیشن ہے بسار وڑن رہے 1400-1500 یعنی اچھا دا اسپیشل کلی شریف خان والا تھی کن رعایت کرے جی آن تو دا بعض جوانے دا صدقہ جاری ہے ظاہر ہے دا صدقہ ماری کھا جی آن اسی قسمانہ ننی اسی عوام ریلیف اسی سوری جی آن تو نما باز باز مہربانی نما باز باز شکریہ اچھا نا پھن دے رہے سر جی نا پھن دے رہے کنا پھن بابو ہے بابو جان پھن تو خیریت تھی الحمدللہ اچھا گوڑا فون نمبر تھی رپا فوراً فون نمبر ضروری ہے فون نمبر بندنا منشی صاحب تو رابطہ کب بندنا نا سور منشی مرے دونی مرے دونی مرے چاہ کرن منشی صاحب نرسے جاگا ہول نا نا اسے جاگا رہا ہے اینو ایزا اینو ایزا دن کرن نوان نمبر مل لیتا ہو داس نمبر خلق نمبر لگیتا ہو داس نمبر داس دونے کی چیلو انہاں نے مچ ٹریننگ سے پگا برے خیر او جی انا نا او اوراں کی نئی رائی کرے بندا نو نے صاحب اٹکا نا نا سو ٹریننگ کے نا نوں تے نمبر ہے پونا فورن بندا منشی نا نمبر صاحب نا خدا سے یہ مدد تے کہ ایک منٹ سر بندا رابطہ مرے ایک دار تو نا نا فون رے نہیں جی فون رے فون رے مطلب یہ دنا نمبر تے فر دا وجان کے دا ٹینکی پگن دے لوڈے وری مثال سے انا نمبر پھیلیں گے نا اچھا نمبر ہمیں زائد نہیں ہمیں نمبر سکا اچھا بھائی ٹھیک ہے زائد سنگت آلے زائدی نمبر ہے زائدی نمبر ہے کیسے چھوہ رابطہ کرے اچھا نا نمبر ہے سر نیتے نا نمبر ہے نا انتا والی بھائی خیر یہ ٹک ٹک اچھا نمبر ہی نہیں تک 0335 اسے بھائی نمبر زائد نہ سکا اسے نمبر دا دی 0335 330 420 دو اچھا نا پھن دے بس سکا سید احمد نیت کرنے گئے تھے اس داڑی واہ واہ زبردست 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 بس ٹھیک ہے بعض جوان بعض زبردست نہ خوشی مسک بس اسے ریلیف اسے عوام میں ملانی ٹھیک ہے نا پرابلم پرابلم مزنوں میں مسک ٹریکٹر نہ پرابلم مسک دا اورا نہ ویدی کے رہنا نہ ہم سایا ان پتہ ویدی رہتا ٹھیک چختر نہیں کہہ رہتا مطلب پریشانی سب فک کینو پریشان مرے تو کہہ رہا ریور سے داڑی ٹریکٹر یا سنگ کہہ رہے ٹھیک ہے نا اراٹھے میں پینگ خیر خیریت مسئلہ ٹھیک ہے بعض بعض ملنا تھوار